أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. On this night, we have kept an Isaliswa Majlis for Marhuma Rubab by Master, Marhuma Narjis Rahim, Marhum Akil Balu, Marhum Murtaza Dewji, and all Marhumins of Walji and Rahman family. I would like to first call upon Brother Ahmad Mahmood Walji to recite Hadise Kisa. We'll wait for him for a moment. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. عن جابر بن عبد الله العنصار أنه قال عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام وقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيدك بالله يا أبيتنا اليمن فأعطيته بالكساء اليماني فغطيته به بالكساء اليماني فغطيته به واصرف أنظر إليه وإذا وجهه يتلعله كأنه البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن قد أقبل وقال السلام عليك يا أماه فقلت وعليك السلام قال إني فقلت السلام يا أماه فقلت عليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين قد أقبل وقال السلام عليك يا أماه فقلت وعليك السلام يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي فقال لي يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء فدنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه والسلام عليك يا من اختار الله أتأذن لي أن أدخل معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكساء فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله فقلت نعم ها هو ما ولديك تحت الكساء فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله
أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له عليك السلام يا أخي ويا صاحب خليفتي وصاحب لواه قد أذنت لك. فدخل علي تحت الكساء ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله، أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا بضعتي قد أذنت لك. فدخلت تحت الكساء فلما اختملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرف الكساء وأما بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي، لحمهم لحمي ودمهم دمي، يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم. إنهم مني وأنا منهم، فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك عليهم وعليهم، وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد وآله. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيعة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. وقال عمين جبرائيل يا ربي ومن تحت الكساء؟ وقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة، هم فاطمة وأبوها وبعلها وبنوها. فقال جبرائيل يا ربي يتأذن لي أن أحبط إلى الأرض ليكون معهم سادسا. وقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله. العلي الأعلى يقرئك السلام ويخصك بالتهية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيعة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم، وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك. فدخل جبرائيل معنا تحت الكساء وقال لي أبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. اللهم صل على محمد. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي صلى الله عليه وآله والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي عليه السلام إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا ورب الكعبة. فقال النبي الثاني يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجية ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفي جمع من شيئتنا ومحبينا وفيهم محموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي عليه السلام إلا والله فزنا وسعدنا وكذلك شيئتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وآل محمد.
رحم الله من قرأ سورة بركة الفاتحة. Asante for the wonderful recitation, Brother Ahmad. I will now call upon Brother Imran Imtiaz Abbas to recite Surah Yasin. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاء المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها
ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم
قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العلي العظيم. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. Asante for the wonderful recitation, Brother Imran. I will now call upon Brother MohammedAbbas Habib to come and recite a Munajat in a short Murshid. محمد وآل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد. طوفان کے خطرناک ہواؤں سے بچانا طوفان کے خطرناک ہواؤں سے بچانا عباس علمدار تباہی سے بچانا عباس علمدار تباہی سے بچانا موجوں کے تھپیروں نے پریشان کیا ہے طوفان بپا ہے طوفان بپا ہے تم کو مگر آساں ہے کنارے سے لگانا عباس علمدار تباہی سے بچانا جھولی میری بھر دو شہ کونین کا صدقہ حسنین کا صدقہ زینب کا بھی صدقہ ورنہ میری حالت پہ ہنسے گائے زمانہ عباس علمدار تباہی سے بچانا بے ساختہ آنکھوں سے نکل پڑتے ہیں آنسو چل پڑتے ہیں آنسو کیوں دل کو میں تھاموں جب کربلا کو قافلہ ہوتا ہے روانہ جب کربلا کو قافلہ ہوتا ہے روانہ عباس علمدار تباہی سے بچانا طوفان کے خطرناک ہواؤں سے بچانا عباس علمدار تباہی سے بچانا وعدہ کرو اے بہن زینب وعدہ کرو اے بہن زینب احسان مجھ پر اتنا کرو میرے سرہانے بیٹھی رہو کیا سوچتی ہو مجھ سے کہو میری وصیت بھی سنتی رہو تم مجھ کو رو لو میرے سامنے کل سے یہ آنسو چھپاؤ گی نا وعدہ کرو اے بہن زینب
جب بے کسی کے ماحول پر شام غریبا چھانے لگے، نانا کی امت جب بہر خیمے ہمارے جلانے لگے، جل جائے مسند میری مگر عابد کو میرے بچاؤ گنا، وعدہ کرو وعدہ کرو اے بہن زینب، نزدیک میرے آؤ ذرا، دیکھو نہ سن لے سکینہ کہیں، جاؤ گے جب قید خانے میں تم، بچھڑے گے تم سے یہ بچی وہی، زندان میں تم بندھے ہاتھ سے، قبر سکینہ بناؤ گنا، وعدہ کرو وعدہ کرو اے ذہن زینب، محمد وآل محمد صلوات۔ Allahumma salli ala Muhammad wa ala Muhammad. Asant for the lovely recitation of the Munajat Marshia. I would now like to call upon Mulla Razahussein Rahim for Majlis. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم، حسبنا الله ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه ونور عرشه صاحب طه وياسين، احمد مجتبى ابو القاسم محمد، اللهم صل على محمد وآل محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين، ولعنة الله على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين، وصلى الله عليك يا أبا عبد الله، صلى الله عليك يا ابن رسول الله، روحي وجسمي وأرواح العالمين لك الفداء، يا غريب يا مظلوم يا شهيد بأرض كربلاء، ثم السلام عليكم يا أهل الأباء الحسين جميعا ورحمة الله وبركاته، اللهم صل على محمد وآل محمد. قال الصادق صلوات الله عليه: إن فوق كل عبادة عبادة، وحبنا أهل البيت أفضل العبادة. Before I present the topic, because we are gathered in the love of Ahlul Bayt, in the name of Ahlul Bayt, and how this message of Ahlul Bayt
has kept us alive. As Imam Khomeini used to say, never say that this azar, this zikr, this words of Ahlul Bayt that we say is alive because of us. He used to say that we are alive because of this zikr of Ahlul Bayt. So Urdu poet beautifully says, 14 सदियां बीत गई शब्बीर का चर्चा बाकी है 14 सदियां बीत गई शब्बीर का चर्चा बाकी है कुरान अब तक बोल रहा है खाने काबा बाकी है करबो बला का पाके सहारा इस्लाम अब तक जिंदा है करबो बला का पाके सहारा इस्लाम अब तक जिंदा है सारे झंडे टूट गए अब्बास का परचम बाकी है. How important it is to understand this status of Ahlul Bayt and how they influence, how they are important to our lives. Indeed, today is the Shab-e-Jum'ah, Thursday, and it is the day when the Holy Prophet, peace be upon him, sallallahu alayhi wa alihi wasallam, says that from the skies the angels are giving nida on this night. They're saying, "O believers, O my creation, who is there who wants their wishes granted?" The angels are saying, "Call out to Allah. This is the day for when the wishes are granted." And indeed, when we think about the biggest trial that we have in the world now, the trial of illness and trial of the pandemic of COVID-19, we have to raise our hands and say, Ya Allah, bihaqqi Fatima wa abiha wa ba'liha wa baniha. Grant shifa to all who are suffering in illness. Also tonight, according to the same hadith of Rasulullah, our marhumeens, they come out and visit us. The souls of marhumeen come and visit us. And they have one particular wish. What bounty and gift can our dear ones give us tonight so we can take it with us to our qabr? So it's important to remember marhumeen, and thus this majlis arranged for marhuma Rubab by Master, marhuma Nargis by Rahim, marhum Akil Bhallu, marhum Murtaza Dewji, marhum Amir Walji, how can I forget his name, who was foremost in the way he expressed his love for Ahlul Bayt, and all marhumeen of the Walji and Rahman family. Can we please recite Surah Fatiha for them and Kul marhumeen? Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillahi Rabbil Alamin. Ar-Rahman ar-Rahim. Malik Yawmiddin. Iyaka na'budu wa iyaka nasta'in. Ihdina as-sirata al-mustaqim. Sirata allazina an'amta alayhim ghayr maghdubi alayhim waladdallin. The ayah or the hadith from our sixth Imam, Imam Jaffar Sadiq, whose hadiths are numerous narrated. In one of these hadiths, he says, Inna fawqa kulli ibadati ibadah wa hubbuna ahlul bayt afzalil ibadah. He says that there are stages of ibadah. But the greatest stage, the highest status of ibadah is the love of Ahlul Bayt. How important to remember this. And this small gathering and a short majlis we are having as in the Babarkat month of Rajab, Mahir Rajab, combined
with the Thursday night blessing, and then combined with the blessing of Nasr o Niyaz in the name of Imam Jaffar Sadiq. The name of Imam Jaffar Sadiq, in whose name we are called Jaffar. Such an important occasion. And I have heard many ulama say, and particularly one ulama that I spent some time here with in England, Marhum Maulana Shamim Sibtain Rizvi, and many other elderly ulama say, when you partake in the niyaz of Ahlul Bayt, that niyaz goes into your body and turns into love, the blood that runs around you in your heart. If you have done it with the niyyah of partaking niyaz of Ahlul Bayt, it becomes that source of love in your heart and mind. It is important that we never underestimate such gatherings. Indeed, in a beautiful recitation before, in Hadise Kisa, we heard how it is narrated, وَنَزَلَتْ عَلَيْهِمُ الرَّحْمَةُ وَحَفَّتْ بِهِمُ الْمَلَائِكَةُ وَاسْتَغْفَرُ إِلَىٰ يَتَفَرَّقُونَ. The rahmah of Allah ascends. It comes down on this gathering, whether it's virtual with mu'mineen around the world listening, or whether there are people seated in a room. The rahmah ascends. And it is said in that hadith of the Hadise Kisa that the blessings continue and the malaika ask for forgiveness for all those who are assembled in that gathering till they disperse. Such a great status of such gathering. Our sixth Imam himself has many hadiths on importance of gathering. He turned to his ashab, his follower, Fudail, and he said, "O Fudail, do you sit together and discuss amongst yourself our affairs?" And Fudail replied, "Na'am yabna Rasulillah." And Imam smiled and raised his hands and said, "I approve these sittings. So keep our issue of imamat alive. May Allah," and then he raises his hands, "may Allah exhibit mercy on those who revive our issue and our mission." So that dua of the sixth Imam is alive today to all who have gathered here on the sufra of the niyaz, sufra niyaz and sufra majlis of the Imam. How important it is to understand that Rajab is not an ordinary month. Ulamas have given us numerous hadiths that every action that we do in this month is multiplied, doubled in reward. Imagine the action of gathering with friends and families, joining in, partaking in the niyaz of Imam Jaffar Sadiq. And then think about the rewards of us meeting our family members or seeing them online for this purpose, and how much sawab there is. But in month of Rajab, it is doubled. Dugna hota hai. Allah कहता है ये सवाब दुगना हो जाता है. And this is a gathering of none other than Ashiq Subhan. We recite this beautiful Munajat of Ashiq Subhan. Do we understand what Ashiq Subhan means when we tell Imam Jaffar Sadiq, "O Ashiq Subhan, O lover of Allah, who was immersed in the love of his Rabb." And then we say, "Deen ke Sultan, the Lord of the religion." This religion, Shia Ithna Shari, Jaffariya, Jaffari Madhab, was spread because of Imam Jaffar Sadiq's opportunity that he had. Allama Majlisi in Biharul Anwar narrates Hadise Mufaddal.
we, the lovers of Imam Jaffar Sadiq, have to research on the Hadise and the treasures that the Imam has left for us. This is narrated in Biharul Anwar, and how in Hadith Mufazzal, Imam describes amazing ingenuity that Allah has manifested in the creation of the universe, in the human beings, in the creation of animal kingdom and nature. Imam describes the eyes and the teeth and their functions and how Allah has created it. How beautifully also our Imam Sadiq Ali Muhammad expresses to Mufazzal, sitting in front of him, and says, O Mufazzal, the status of Ahlul Bayt. To him, he says, to Allah is due our great and deep gratitude because of His gifts to us. Allah has given special gifts to Ahlul Bayt. He has granted us Ahlul Bayt eminence with exalted knowledge, distinguished us with brilliant status as progeny of Ali ibn Abi Talib salawatullahi alayhi. Beautiful words of Imam. And he says, He has given us knowledge that surpasses all knowledge of other creation. Thus, our sixth Imam is instrumental in the spread of knowledge, philosophy, Islamic knowledge, maths, ethics, science. Thousands of students were there in his hawza, and the fiqh of Imam reached the world, that even Jabir Hayyan, the father of chemistry, was a student of our Imam. There is an event, a beautiful event, narrated by our sixth Imam, when he was accompanying his father, Imam Muhammad Baqir, salawatullahi alayhi. He was going to Masjid al-Nabawi with his father, the fifth Imam, and they went through the door of Masjid al-Nabawi. There were various groups seated all over. Imam passed by each group, not paying particular attention to any group that was seated. However, when he came near one group, he stopped and he turned to the sixth Imam and he says, "Oh my son, do you see the fragrance that is coming out from the lovers of Ahlul Bayt? Look at these guys. They are seated like others, discussing, but there is a fragrance coming out, fragrance of heaven." Such an important status of the lovers of Ahlul Bayt. One short anecdote in the time of our fifth Imam, when a youth, a Shia youth, came to the Imam and said, "Ya Imam, I love you. I want to spend all my time with you. I want to serve you. I have found truth through you." But he then said, "I have an elderly father, and he's a Nasibi. He hates Ahlul Bayt. He doesn't like me coming here. He doesn't like me associating with you." And Imam said to him, "O my Shia, go and serve your father. Serve him even if he is a Nasibi. And do the rights of your parents. Do not forget that." So this youth followed Imam in every way he could, but also looked after the father's right. His father passes away. But because he hated Ahlul Bayt so much, the father had a lot of treasures, a lot of family wealth, and before his death, he went and buried it somewhere so nobody could find it, because he was the only son, and he did not want the son who was the lover of Ahlul Bayt to inherit that treasure, that inheritance. The young
man, the young Shia lover of Ahlul Bayt, comes to Imam. Ya Imam, my father has passed away. I did as you said. But before he died, he did this. He hid everything, all the wealth, somewhere. And nobody knows where it is, so that I would not inherit it. Imam says, don't worry. Tomorrow morning after your Fajr prayers, Imam knows that the true Shia also wakes up for namaz, tahajjud. So after tahajjud, after Fajr prayers, you go to the Baqi and call out. Call out to the graves, and you will find one grave opening up to you, and it will give you the answer you want. Imam could have told this young man, go and look, this is the place where it is. But no, he wanted to show the status of those who love Ahlul Bayt. So important to understand the status of those who love Ahlul Bayt. So this man goes, he says, on the hukam of my Imam I have come, tell me where is the wealth. And one of the graves open up and starts conversing with this young man. This is the place, you will find it. This is the place where you will find it. The status of lovers of Ahlul Bayt, they can even talk to the dead, because Imam was trying to show that status to us. But do we understand what are our duties? Isn't it true that there is a message till the day of judgment from our Imam, sixth Imam? Kunu lana zaynan wala takunu ala shaytan. Become those who are adornment for us. O Shias, become those that we are proud of to have you amongst us. Do not become those who are people whom we are ashamed of. We have to ask ourselves, do we in our daily lives do actions that our Imam sees, our living Imam sees, and does he cry for those actions, or is he happy with our action? Every moment we spend, we have to see whether we have really understood the love of Ahlul Bayt properly. Indeed, when we connect with our living Imam, we have to understand what sort of mawadda we have with this Imam. What sort of love do we? We salute the Imam, remember him daily. Do we start the day by praying for him? He is alone waiting for Allah's order. Do we feel his pain for the injustice in Yemen? Do we feel his pain for those who are suffering worldwide, Muslims and Shias? Do we give sadaqah for his safety and difficulty? Do we every day renew our oath of allegiance like in Dua Ahad, saying, Ahdan wa aqdan wa bay'atan lahu unuki la azulu abada. I'm giving my oath of allegiance to you, and this will remain till day of judgment. Indeed, such sort of love is required. Haven't we seen in the time of Imam Jaffar Sadiq beautiful incidents when this commander of army coming from Isfahan, now Imam Jaffar Sadiq's time, there was changes in the government. Bani Umayyah was being subdued and Bani Abbas were rising. There was an opportunity. So this Shia of Isfahan of Iran comes, he's an elder, and says, Ya Imam, let us stand up and take advantage of this split, and the rightful person will have the rulership of Islamic State. Please rise with us. We'll give you so many swords, so many men with you. Imam says nothing. And then for a moment he turns and looks at the tanur, the oven nearby, and he says, jump into it. This man says, Ya Imam, I'm offering lives, I'm offering help. You're telling me to go and jump into the oven and burn myself? And yet, there is one Ashik Imam
who has been away from Medina. He comes, first thing he does, very tired after journey, but he says, no, I must go and do my salams to my imam. He comes, and this man is seated with imam, and he comes in, and he says, Harun and Makki, jump into that oven. And this man, Harun and Makki, without thinking, jumps into the oven. Look at the love of those who love Ahlul Bayt. He goes into the oven, and this man, Isfahani, is worried. What's happened? What's happened to this man who is ready to sacrifice his life for Imam? And yet, after some moment, he tells him, go and look at the oven. He lifts the lid, and Harun and Makki is sitting in the middle of the fire, and the fire has become cool for him. The fire is burning, but is not touching even the hair in the skin. This is the status of the Shia of Ahlul Bayt. O Ibrahim Khalilullah, for you, Quran says that Kulu naran bardan wa salama. Allah made the fire safe. Look at the status of Ahlul Bayt and their followers. The fire becomes safe for them. Do we remember our beloved sixth Imam's last words before I go to the brief Masaib in this brief Majlis? Do we remember his last words? Do they echo in our daily lives? He says, oh my Shia, do not consider Salah lightly. He's not talking about making qaza. He's not talking about not praying. He's not talking about anything like that. He's talking about considering it light, not giving it the due importance. And then he goes on to say, those who take Salah lightly, they will not get our shifa. The shifa that we desire. We say, the lahad mein chain ki neend so jaunga, Ali Ali karke. We desire that. But are we going to get that shifa if we have not even accepted the advice of our Imam on matters that are so important, like Salah? Azadaro, in Karbala, we saw such expression of love for Salah and Zikr Ilahi on the day of Ashura. Azadaro, Ashur ki raat ki mohalat, मौला ने मलाइनों से मांगी सिर्फ इसीलिए कि हुसैन को जिक्र इलाही से और सलात से शदीद मोहब्बत थी। प्यास का ये आलम था कि बच्चे होठों पे जबान फिरा रहे थे, लेकिन मौला के ख़याम से आवाज़ तस्बीह अल्लाहु अकबर सुब्बूहुन कुद्दूस रब्बिल मलाइकतु वरूह की आवाज गूंजने लगी। कोई नमाज पढ़ रहा था, कोई कुरान पढ़ रहा था। फबिअय्यि आलाइ रब्बिकुमा तुकज़्ज़िबान। हम शक्ल पैगंबर अली अकबर की आज़ान से सुबह नमूदार हुई। वो सुबह की आज़ान जब अली अकबर ने कहा अल्लाहु अकबर, हुसैन रो रहे थे, ज़ैनब रो रही थी। ये नाना की आवाज में आज़ान हो रही है। हाँ, नमाज फजर जमा जमात हुई। एक के एक बाद मौला के असहाब इस्लाम के लिए खुद को जानिसार कर रहे थे। जोहर का वक्त आया, यजीदी फौज से इल्तिजा की मौला ने, नमाज का वक्त है, नमाज पढ़ने की इजाजत हो। लेकिन यजीदी फौज ने जंग बंद करने के लिए कबूल न किया। तीरों की बौछार में मौला और उनके बाकी असहाब नमाज अदा कर रहे थे। सईद और जुहैर सामने खड़े थे, तीरों की बौछार ले रहे थे कि मौला को तीर न लगे और नमाजी असहाब को तीर न लगे। जब आखिरी सलाम मौला ने पढ़ा, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकात,
اور جب وہ پڑا تو سعید مولا کی طرف نظر کر کے گر پڑا اور کہنے لگا حل وفیت یا ابن رسول اللہ، کیا میں نے وفا ادا کیا؟ مولا سعید کو گلے لگایا اور کہا مولا نے کہا سعید آپ نے خوب وفا ادا کیا۔ آج جب عصر عاشور آئی، عزاداران حسین مولا زخموں سے چور، کتنے تیر کی لگے تھے، مولا گھوڑے سے گرے، مولا پر تیروں اور پتھروں کی بارش آئی، مولا سجدے میں گئے اور وہاں شمر ملعون کھنجر لے کے آگے بڑھا، ایک آندھی آئی اور صدا بلند ہوئی الا قد قتل الحسین بکربلا، الا ذبح الحسین بکربلا۔ زینب تلے زینبیہ پہ دیکھ رہی تھی اور ماں جائے حسین کے سوکھے گلے پر خنجر چل رہا تھا۔ اللہ لعنت اللہ علی القوم الظالمین، سیعلم الذین ظلموا ای منقلب ینقلبون، انا للہ و انا الیہ راجعون۔ یا اللہ یا اللہ یا اللہ، بحق محمد وانت المحمود، وبحق علی وانت الاعلی، وبحق فاطمہ انت فاطر السماوات والارض، وبحق الحسن وانت المحسن، وبحق الحسین وانت قدیم الحسان وتسعة المعصومین من ذریت الحسین علیہ السلام۔ یا اللہ آج مومنین آ زوم نہ ذریعہ تھی، دنیا بھر تھی આપણે ઇમામ જાફર સાદિકનો સુફરા માટે બેઠા છે. યા અલ્લાહ આ નઝરો નિયાઝ કબૂલ ફરમા. યા અલ્લાહ જો આ મજલિસમાં શરીક છે, જે આ સુફરાની નિયાઝમાં શરીક છે, યા અલ્લાહ તેઓના દિલી હાજતોને પૂરી ફરમા. યા અલ્લાહ જે બીમાર છે તેઓને બીમારે કરબલાના વાસ્તા તેઓને શિફાએ કામિલ અતા ફરમા. યા અલ્લાહ જે જहाँ શિયાઓ મુશ્કિલોમાં છે, યમનમાં જहाँ અફઘાનિસ્તાનમાં, યા અલ્લાહ તેઓની મુશ્કિલોને દૂર ફરમા. યા અલ્લાહ અમને શિયાયાન અલી और શિયાયાન ઇમામ જાફર સાદિક સહી માનામાં બનાવ. યા અલ્લાહ આપણા વલીઉલ અસર હુજ્જત ઇબ્ન હસન સલાવાતુલ્લાહ અલૈના ઝુહૂરમાં તાજીલ ફરમા ને અમને તેઓના અંસાર અને શિયામાં શુમાર ફરમા. સૂરતુલ મુબારકતુલ ફાતિહા. Asant for the Majlis, Mulla. I would now like to ask Brother Muhammadmustafa Somji to come recite Qasida. محمد وآل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد. 22ویں رجب کی گھڑی رحمتوں کی ہے، کنڈوں کی یہ نیاز بڑی برکتوں کی ہے. اے مومنوں نیاز دلاؤ امام کی، اے مومنوں نیاز دلاؤ امام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، باقر کے لال صاحب عالی مقام کی. حسنین کے وہ لاڈلے، حسنین کے وہ لاڈلے، جعفر ہے ان کا نام، جعفر ہے ان کا نام. صادق لقب ہے، آتے ہیں دنیا میں سب کے کام.
آتے ہیں سب کے کام، زہرا کے اور علی کے دلارے وہی تو ہے، پیارے نبی کے آنکھوں کے تارے وہی تو ہے، تارے وہی تو ہے، ان میں ہی آبرو ہے، ان میں ہی آبرو ہے خدا کے کلام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، ملتی ہے اس نیاز سے، ملتی ہے اس نیاز سے ہر ایک کو راحتیں، ہر ایک کو راحتیں، ہوتی ہے دور فضل خدا سے مصیبتیں، غم اور مصیبتیں، کوئی نیاز دل سے ادب سے دلائے گا، ہو جائے گا نحال مرادیں وہ پائے گا، مرادیں وہ پائے گا، تقدیر اس سے بنتی ہے، تقدیر اس سے بنتی ہے ہر بگڑے کام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، جب یہ نیاز گھر میں، جب یہ نیاز گھر میں دلائے کوئی بشر، دلائے کوئی بشر، پاکیزگی کے ساتھ دلائے وہ یہ نظر، دلائے وہ یہ نظر، دعوت دو مومنوں کو عزیزوں کو بھی وہاں، پھر پنجتن کے لال کا دل سے کرو بیاں، دل سے کرو بیاں، برکت ہے ان کے نام سے، برکت ہے ان کے نام سے مولا کے نام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، صادق اگر ملے تو، صادق اگر ملے تو شہ کربلا ملے، شہ کربلا ملے، حسنین مل گئے ہیں تو مشکل کشا ملے، مشکل کشا ملے، جس کو علی ملے ہیں اسے مصطفیٰ ملے، صلوات پڑھ نبی پہ کہ تجھ کو خدا ملے، تجھ کو خدا ملے، انجم یہی گڑی ہے، انجم یہی گڑی ہے درود و سلام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، اے مومنو نیاز دلاؤ امام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، باقر کے لال صاحب عالی مقام کی، بہت بلند صلوات، اللہم صلی علی محمد و آل محمد. Asante for the lovely recitation, Brother Muhammad. I would now like to ask Brother Aliasghar Meghji to come recite Munajat. محمد وآل محمد صلوات، اللهم صل على محمد وآل محمد. يا
عاشق سبحان امام جعفر صادق ہے دین کے سلطان امام جعفر صادق صلوات پڑھو ذکر ہے چھٹے امام کا نور خدا شہنشہ عالی مقام کا یا رب ہمیں توفیق دے مد ہے امام کا صدقہ دے ہمیں حضرت صادق کے نام کا ہے عاشق سبحان امام جعفر صادق ہے دین کے سلطان امام جعفر صادق باب المراد آپ ہو اے خلق مقتدا حاجت روائی کیجیے رحمت خدا خالی کوئی حضور کے در سے نہیں پھرا مقبول بارگاہ ہماری التجا ہے عاشق سبحان امام جعفر صادق ہے دین کے سلطان امام جعفر صادق مولا سوال لائے ہیں خالی نہ پھیرنا دامن ہمارے گوہر مقصود سے بھرنا نظر منائی ہم نے جو مقبول ہی کرنا دربار سے مایوس کسی کو نہ پھیرنا ہے عاشق سبحان امام جعفر صادق ہے دین کے سلطان امام جعفر صادق ہو آپ سخی ابن سخی اے میرے مولا جو کہ ہے بیمار انہیں جلد ہو شفا جو کہ ہے بیمار انہیں جلد ہو شفا لا ولد کو اولاد ہو اے خاص خدا ہو شاد دو جہاں میں محب آپ کے صدا
है आशिक़े सुबहान इमाम जाफर सादिक, है दीन के सुल्तान इमाम जाफर सादिक। मोहम्मद आल मोहम्मद सलवात अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद आल मोहम्मद। Hassan for the recitation, Brother Aliasghar. I would now like to ask Brother Abbas Abbas to come recite Ziyarat waritha. توجه زيارة. السلام عليك يا رسول الله، السلام عليك يا خديجة الكبرى، السلام عليك يا أمير المؤمنين، السلام عليك يا فاطمة الزهراء، السلام عليك يا حسن المجتبى، السلام عليك يا وارث آدم صفوة الله، السلام عليك يا وارث نوح نبي الله، السلام عليك يا وارث إبراهيم خليل الله، السلام عليك يا وارث موسى كليم الله، السلام عليك يا وارث عيسى روح الله، السلام عليك يا وارث محمد حبيب الله، السلام عليك يا وارث علي أمير المؤمنين ولي الله، السلام عليك يا ابن محمد المصطفى، السلام عليك يا ابن علي المرتضى، السلام عليك يا ابن فاطمة الزهراء، السلام عليك يا ابن خديجة الكبرى، السلام عليك يا ثار الله وابن ثاره والوتر الموتور، أشهد أنك قد أقمت الصلاة وآتيت الزكاة وأمرت بالمعروف ونهيت عن المنكر وأطعت الله ورسوله حتى أتاك اليقين، فلعن الله أمة قتلت، ولعن الله أمة ظلمت، ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. يا مولاي يا أبا عبد الله، أشهد أنك كنت نورا في الأصلاب الشامخة والأرحام المطهرة، لم تنجسك الجاهلية بأنجاسها، ولم تلبسك من مدلهمات ثيابها، وأشهد أنك من دعائم الدين وأركان المؤمنين، وأشهد أنك الإمام البر التقي الرضي الزكي الهادي المهدي، وأشهد أن الأئمة من ولد كلمة التقوى وأعلام الهدى والعروة الوثقى والحجة على أهل الدنيا، وأشهد الله وملائكته وأنبياءه ورسله أني بكم مؤمن وبيا بكم موقن، بشراع ديني وخواتيم عملي، وقلبي لقلبكم سلم، وأمري لأمركم متبع، صلوات الله عليكم وعلى أرواحكم وعلى أجسادكم وعلى أجسامكم وعلى شاهدكم وعلى غائبكم وعلى ظاهركم وعلى باطنكم. السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن نبي الله، السلام عليك يا ابن أمير المؤمنين، السلام عليك يا ابن الحسين الشهيد، السلام عليك أيها الشهيد، السلام عليك أيها المظلوم وابن المظلوم. لعن الله أمة قتلتك، ولعن الله أمة ظلمتك، ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. السلام عليكم يا أولياء الله وأحباءه، السلام عليكم يا أصفياء الله وأوداءه، السلام عليكم يا أنصار دين الله،
السلام عليكم يا أنصار رسول الله. السلام عليكم يا أنصار أمير المؤمنين. السلام عليكم يا أنصار فاطمة سيدة نساء العالمين. السلام عليكم يا أنصار أبي محمد الحسن بن علي الزكي الناصح. السلام عليكم يا أنصار أبي عبد الله. بأبي أنتم وأمي طبتم، وطابت الأرض التي فيها دفنتم، وفزتم فوزا عظيما، فيا ليتني كنت معكم فأفوز معكم. السلام عليك يا أبا الفضل العباس بن أمير المؤمنين. السلام عليك يا ابن سيد الوصيين. السلام عليك يا ابن أول القوم إسلاما، وأقدمهم إيمانا، وأقومهم بدين الله، وأوحطهم على الإسلام. أشهد لقد نصحت لله ولرسوله ولأخيك فنعم الأخ المواسي. فلعن الله أمة قتلت، ولعن الله أمة ظلمت، ولعن الله أمة استحلت منك المحارم وانتهكت حرمة الإسلام. فنعم الصابر المجاهد المحامي الناصر، والأخ الدافع عن أخيه المجيب إلى طاعة ربه الراغب فيما زهد فيه غيره من الثواب الجزيل والثناء الجميل. وألحقك الله بدرجة آبائك في جنات النعيم. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليك يا علي بن الحسين زين العابدين. السلام عليك يا محمد بن علي الباقر. السلام عليك يا جعفر بن محمد الصادق. السلام عليك يا موسى بن جعفر الكاظم. السلام عليك يا علي بن موسى الرضا. السلام عليك يا محمد بن علي التقي. السلام عليك يا علي بن محمد النقي. السلام عليك يا حسن بن علي الأسكري. السلام عليك يا صاحب العصر والزمان. السلام عليك يا إمامنا وإمام الإنس والجان. أجل الله تعالى فرجك، وسهر الله تعالى مخرجك وظهورك، ورحمة الله وبركاته. Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. We have now reached the end of the program. A sant for everyone who has stayed. Before we complete this program, I would like to request everyone to recite a Surah Fatiha for Marhum Amir Ali Walji, Marhuma Rubab Master, Marhuma Narjis Rahim, Marhum Akil Ballu, Marhum Murad Rahman, Marhum Murtaza Dewji, and all Marhumins of Walji and Rahman family. Al-Fatiha.